السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. سلام. أرس زعبانا سبأو زندناتات مسرتهم فرياتهم زبل كوينو أبتحت عقفو كينوهم متحاقفو سخيد إيه حانتا حبتي سنتاي تبل كسمعك خلو خسي بإذنكم كنت سمعك كاتبلني خير ولا بنت لا سمعني بلبي سمعك كاتبلني سبحان الله بلبها هذا تسمعها دم زرقحي مكففالي كان تاريخي نسي يسرح إذا حبتي تبلن لا بلبي سمعك كاتبلن لا مرحبا بعيني سمعك هونك متسي مالتي إذا قداي أطلعك مسرع أخاي مس حسب كله إذا قداي زي لبونا زي لو زرار باي عمقوت الله كابوتو بقيسي نزا خبرت حبتي نزارسي ركب دك سبات بخمزي أخذ زارب يمو قلت بلن انتلكسك مخرني حسبكن حسبين أو هيدي أب حد حسب ترني فين خقربو يبلمو رب العالمين خير قبر الله بعلت خير يا ناتا حسب تسد لي اتحسبا حسبتين حواوسي إيه لومي زقربو زلخو بزعب ركب مفلط زقدسنا نرئسين قحاتنان زمدناتات نمهنات صقامات نمفتح قريتشت نموقات فلتاتن حساباتن نمكفال نخوناتات بزبلس مزيليتاتنا اتحيزنا نمقال دكسب نسيله بحبار هلونا نخهلونا انتاي ننخرا لنفسنا دوتا ويس هوتتا اتزبلو زلخو كتسامعلو زي كتسامعلو مسلكمي مسلكي نختحسب اللون مسلكي أبتو دوتا فتيركا مسات حساس بخا حوسكا أبتو تفوتسومي أبو يزولو كتي صباعي كنكتسل نايلو مزعبانا بكلت أقباب يخزو تقدماي زي سروع أقباب تخلقي ما سروع أقباب أبتي سروع أقباب حزنا نخدلو بشمونتي نتبتات سريعي كحزي اتي قداماي ابتي زي سروح الجباب حفشاو تعزبتو ركب دك سبات زبل كلوناي اعنو ركبات زبل كلوناي قند عينتات ركب دك سبات زبل كلوناي سمعيتات زبل كلوناي اب تحتي سمعيتات لمودات مباتاو سمعيتات زبل كلوناي لمودات كالاو سمعيتات زبل كلوناي بحمشاي درجه نركب زصلو زبل كلوناي بشاشاي درجه موكس اتحساسبنا زبل حاده آية كهلوناي بسوعي درجة 4 عمر درجاتات ركب نطعي ركب أبزر سزي نتعظمي إذا حزنا آية نعا مغاقلنا نمفلات نمرداء زمدنا نمهناص بسلام نمتأسسار زبل كهلوناي أما جارشاد ما نتنتالنا لغاكم قبرلو ترقم ركب دك سبات زبلون كهلوناي كنكتسل حجيت السبع أو زمدناتات نروزلنا بزعبا ركبات تزاركم زلخو نعرض كنقبرة أبزار بناتي أبونا آدم عليه السلام أدينا حواء إنانبل مزم كلتي زلنا زمدنا كم يمثل كم يمجزا موتنا أبتي سئلة أمران لخيص أنيحي أبونا آدم مسيات أبقد ميتو نقترلو نفسه ما تنكرين انتاي لي ترأيني اتقوماتو ارتقونو كندم انت أخوه كندم انت مسياتي خخي كأخلك أبونا آدم بملؤ قرصو نفسه كريالو حراي تعال فتيرنا له نبل قرنا له تقدميو قترا بالنات مسيات أفت مسياتي انت اخري ايدلو تحطه نمن اخري نعاخي نعخا نعاي أفت مسيات كريالنا خدو اي كيلني نحنا دما مسيات نفسنا زريالنا أفت مسيات كنرئ خلنا نمن نريه اتنريون أبونا آدم نريو دبو نفسنا أم مسيات كنريو خلنا نمنا نري نمان نمسبت ريو دبو أفت مسيات مسرت كله رخكبات سخونا رخكبات أفتي موكسخا إيو مسرتناتو عندناتو رقيش دخدلو أفت موكسي انت عينت موكس لك كابيناي موكسي تبقيس كأخا اتي زخونا رخكبات فتصمو أبعات وسن اتي موكسي مريسو نابو توكسو نابرو زخيزلو كالي
እቲ ነዛ ዱንያ ከም ዝመሰለቶ ዝኸዳ ዘሎ ድማ ካልእ ኣብቲ ስርዖ ክንኣቱ ሰብኣዊ ዝምድናታት መሰረቱን ፍርያቱን ሓፈሻዊ ትዕዝብቲ ርክብ ደቂ ሰባት ክንዛረብ ርክብ ደቂ ሰባት ሓሳባቶም ነንሕሎም ዝለኣኹሉ መሳርሒ ኮይኑ ብመልክዕ ቃላዊ ቋንቋን ዘይቃላዊ ምልክታት ማለት ገጽናን ኣካላትናን ምንቅስቃስ ተሓዊሱ ናይ ሓባር ምርዳእ ንምፍጣር ንጥቀመሉ መሳርሒ እዩ እቲ ዕላማ በቲ መሳርሒ ተጠቒምካ ክትበጽሖ ዘለኻዮ ዘቐመጥካዮ ትምነዮ ትትስፈዎ ጉዳይ ኣለካ እንተ ዕላማ ዘየቐመጥካ መሳርሒኻ ድማ መወከሲ እንድሕር ይብልካ እቲ ዕላማኻ ብመወከሲ እንድሕር ይኮነ ከመይ ክኸውን እዩ ናባኹም ይጎትፎ ርክብ ኣብ ሓቅን ፍትሕን ምሕረትን ፍቕርን መሰረት እንተኣንቢሩ ንውልቅናን ሕብረተሰብናን ሰላም ንምስፋን ንናይ ሓባር ምንባር ጥዕና ከማእዝን ይኽእል ከምኡውን ርክብ ኣብ ሕሶትን ዓመፅን መሰረት እንተኣንቢሩ ከም ውፅኢቱ ዕንወት ድሕሪ ዕንወት የስዕብ ክንቅፅል ካልኣይ ኣዕኑድ ርክባት ኣዕኑድ ርክባት ክንብል ከለና ለኣኹ ክህሉ ኣለዎ መልእኽቲ ክህሉ ኣለዎ መስመር ወይ መትረብ ክህሉ ኣለዎ ተቐባሊ ክህሉ ኣለዎ ትርጉም ድማ ክህሉ ኣለዎ ለኣኺ እቲ ሓሳብ ዘመሓልፍ ሰብ እዩ መልእኽቲ እቲ ሰብ ሓሳቡ ከመሓልፍ ዝደልዮ ንሱ እቲ ሓሳብ እዩ እቲ መልእኽቲ ዝኸውን ዘሎ እቲ መስመር መትረብ ንብሎ ዘለና ድማ ብኸመይ እቲ መልእኽቲ ከም ዝተለኣኸ ተቐባሊ ንብሎ ዘለና ድማ እቲ ሓሳብ ዝቕበል ሰብ እዩ ንብሎ ዘለና እቲ ዝፍጠር ርድኢት ኣብ ትረኸብ ኢና ንዛረብ ዘለና ብሳልሳይ ቀንዲ ዓይነታት ርክብ ደቂ ሰባት ርክብ ክፍፀም ተራ ኮይኑ ብዝወሓደ ቃላዊ ርክብ ኣሎ ዘይቃላዊ ርክብ ኣሎ ድምፃዊ ርክብ ኣሎ ስእላዊ ርክብ ኣሎ እቲ ቃላዊ ርክብ ንብሎ ዘለና ብዘረባ እዩ ብጽሑፍ እዩ ንኣብነት ዝርርብ ቴሌፎን ብዋትስኣፕ ቲክቶክ ፌስቡክ ጽሑፋትን ኢሜይልን መጽሓፍቲ ጋዜጣ ኣብዚ ይምደቡ እቲ ካልኣይ ዘይቃላዊ ርክብ ዓብዪ ክፍሊ ርክብ ዘይቃላዊ እዩ ማለት ቋንቋ ኣካላትካ መግለጺ ገጽካ ርክክብ ዓይኒ ኣቋውማኻ ምልክት ኣካላትካ ስቕታኻ ከይተረፈውን ዝለዓለ መልእኽቲ እዩ ዝመሓላለፍ እቲ ዝለዓለ ኸ ብሳልሳይ ደረጃ ድምፃዊ ርክብ ኣብ ክንዲ ነቲ ቃል ብቓሉ እቲ ቃል ንምዝራብ ትጥቀመሉ ኣገባብ ብኸመይ ከም ተባሃለ እዩ ትኹረት ዝሕድር እቲ ቃል ትዛረቦ ኣለኻ እቲ ሰብ ሕጂ እቲ ቃል ቃሉ ንዑ ይኮነን ትርጉም እንታይ ዳ ብኸመይ እቲ ቃላት ትጥቀመሉ ኣለኻ ናብኡ ትኹረት ናቱ እታ መልእኽቲ ትበፅሖ እታ ብኸመይ ተቐርባ ዘለኻ ትበፅሖ ካብታ ቃል ንላዕሊ ብራብዓይ ደረጃ ስእላዊ ርክብ ስእሊ ምስሊ ምልክት ዲዛይን ዝኣመሰሉ ንናይ ቋንቋ ገደብ ዕንቅፋት ሰጊሮም ንመልእኽቲ ብቕልጡፍ ኣመሓላልፉ ብራብዓይ ደረጃ ሕጂ ስምዒታት እዩ እቲ ክንብሎ ዝፀናሕና ርክባት ሳይዲ መሰረቱ እኮ ኣብቲ ስምዒታት እዩ ኣብ ውሽጥና ዝስማዓና ንውልቅና ብውልቅና እዩ ነፍሲ ወከፍ ነናቱ ንሱ ዝውንኖ ስምዒታቱ ኣለዎ ሓደ ኣብ ልዕሊ ሓደ ከምዚ ገይሩ ክስማዓካ ኣለዎ ወይ ክስማዓካ ኣለዎ ክትብል ኣይትኽእልኻ ንሱ እዩ ዝውንኖ እቲ ውልቀ ሰብ እዩ ዝውንኖ እቲ ዝስማዓና ከም መምዘኒ ወይ መገመቲ ይኾነና እዩ ድማ ካብቲ ስምዒትና ተበጊስና ንጉዳይ ንመዝን ንግምት ንውስን እውን ስምዒታት ከም ፍርሒ ሕርቃን ወይ ሓጎስ ዝኣመሰሉ ናይ ባህሪ ለውጥታት ንህይወትና ኣብ ምምራሕ መሳለጢ ናውቲ ርክብ እዮም ስምዒታትና ድማ በቲ ንደልዮ ኣገባብ ጌርና ከነመሓልፍ ይግባእ ሮበርት ብሉቺክ ብ1927 ተወሊዱ ብ2006 ዝሞተ ኣሜሪካዊ ናይ ስነ ኣእምሮ ተመራማሪ ፕሮፌሰርን ደራስን ኮይኑ 8 ቀንዲ ስምዒታት ኣለልዩ እዚ ተመራማሪ እቶም ንሱ ዘለለዮም ስምዒታት ሓጎስ እምነት
ፍርሂ ምግራም ጓሂ ጽልኢ ሕርቃን ሃውቆውታን እዮም እዚኣቶም ሕጂ ብቐጥታ ኮይ ተቆጻጸርካ ገለ ነገር ክርኮ ከሎ ሽዑ ንሽዑ ድረኣዩ እዮም እዚኦም ነዚኣቶም ሕጂ ልሙዳት መባእታዊ ስምዒታት ኢለ ኣብኡ መዲበዮም ኣለኹ ኣነ ናይ ሮበርት ኣመዳድባ ኣይኮነን ላኪን ኣነ ነዚኦም ሕጂ እንታይ ብሎም ኣለኹ ልሙዳት መባእታዊ ስምዒታት መባእታ እዮም እዚኦም እቶም ቀዳሞት ጥረ ስምዒታት ኮይኖም ንሓደ ፍጻሜ ብቐጥታ ዘመልክቱ እዮም ብባህሪኦም ቁልጡፍ ቅጽበታዊ ግብረ መልሲ ንፍጻመታት እዮም ንኣብነት ኣብ ክስራን ዘጋጥመካ ጓህ ክስማዓካ ቁልጡፍ እዩ እዞም ልሙዳት መባእታዊ ስምዒታት ንብሎም ዘለና ሓደ መዓልቲ ኣብ ኣተሓሳስበኻ ኣብ ሰነዳት ተመሊስካ ዲኻ ብዝኾነ መገዲ ኣጥሪኻዮ ዘለኻ ተቐሚጡ ዘሎ እዩ ገለ ክርከብ ግዜ ካብቲ ድሕሪ ባይታ ተሓሳስበኻ ንቕድሚት መፅኦም ሽዑ ንሽዑ ቁልጡፍ ግብረ መልሲ ይህቡ ስለዚ እንታይ ተቐሚጡ ለፍቲ ድሕሪ ተሓሳስበና ከመይ ኣተሓዛ ሕርቃና ብኸመይ ሕርቃና ንገልጽ ነዚታት ጓሂና ሓጎስና ምግራምና እዚ ኩሉ ዝበልና እዞም ሸሞንተ ልሙዳት መባእታዊ ስምዒታት ተመሊስና ኣብ ድሕሪ ባይታና ከመይ ይመስሉ ክንምርምሮም ይትሕቶ ብድሕሪ እዚ እቶም ልሙዳት ካልኣዊ ስምዒታት እዮም ካልኣዊ ክበሃሉ ከለዉ እቲ ቀዳማይ ስምዒታት ምስ ተፈጸመ ድሕሪኡ ሓሲብካ መዲብካ እትበፅሖ ስምዒታት እዚ ንኣብነት ሕነ መፍዳይ ቀዳማይ ሓሪቕካ ኣለኻ ጉሂኻ ኣለኻ ናቱ ውፅኢት እዩ እቲ ሕነ መፍዳይ ዝብል ዘሎ ቅንታ ዝብል ዘሎ ኣብኡ ዝምደብ ከመይ ጌርካ ነቲ ቀዳማይ ተሰማዓካ መባእታዊ ስምዒት በቲ ካልኣዊ ስምዒት ጌርካ ናብ ተግባር ተመሓላልፉ ካብ ምንታይ መሰረት ካብ ምንታይ ሰነድ መሰልካ ድዩ ብኸምኡ ደረጃ ጌርካ ግብረ መልሲ ክትገብር ወላ ትሁቲት ኢኻ ዘለኻ ነዚ ተመሊስና ምርኣይ የድሊ ካልኣዊ ስምዒታት ትመሃሮም ትምኮሮም እዮም ድሒሮም ዝፍጠሩ ምላሽ ንመባእታዊ ስምዒት ነቲ ንኣብነት ቁጥዐ ብዛዕባ ስምዒት ጓሂ ምስጋና ብዛዕባ ሓጎስ ከም መከላኸሊ ዕጥቂ ወስምዒታዊ ግብረ መልሲ ንስምዒታት ኮይኖም እዮም ደገልግሉ ካልኣዊ ስምዒታት ናብ ሕፍረት ጸጸት ናይ በደል ስምዒት ምሽቓል ጭንቀት ቂም ምምራር ተኸላኸልነት ሕንከት ዝኣመሰሉ ምድንጋርን ምክልኻልን ዝመርሕ ሰንሰለት ስምዒታት ይፈጥር እቲ ሓደ ናብቲ ሓደ እቲ ሓደ ናብቲ ሓደ ኣብ መጨረሻ ኣብ ሓሳብ ተዋሒጥካ እቲ ሓሳብካ ድማ ናብቲ ደልዮን ናብ ዘይትደልዮን ግብረ መልስታት የጋልፀካ ሓምሻይ ንርክብ ዝፀልዎ ሰባት መልእኽታት ኣብ ተመክሮኦምን እምነቶምን ባህሎምን ተመርኪሶም ይትርጉሙ ዝተፈላለዩ ባህልታት ንኣካላዊ ምንቅስቃስናን ቃናናን ብዝተፈላለየ መገዲ ይትርጉሙ እንታይ ኢና ንርኢ ዘለና እዚ ነቲ ዘለና ስምዒታት ድፀልዎ እምነት ኣለና ኣብ እምነትካ ተመሊስካ ኣብኡ ትረኽቦ ኣብ ባህልኻ ትረኽቦ ኣብ ተመክሮኻ ትረኽቦ እሽሊ ዝመፅእ ኣይኮነን ብተመኮርካዮ እዩ ብተማሃርካዮ እዩ ስለዚ እንታይ ኢና ተመኪርና ዘለና እንታይ ኢና ተማሂርና ዘለና እንታይ እምነትና እዩ ሰሪፁ ዘሎ ኣብ ድሕሪ ባይታና ንዑ ተመሊስና ምርኣይ ከድልየና እዩ ምክንያቱ ሓደ መዓልቲ ብፅቡቕ ኹን ብሕማቕ ኹን ንቕድሚት መፅኡ እቲ ስምዒት ግብረ መልሲ ክህብ ስለ ዝኽእል ሓንቲ ጥራይ መወከሲ ክንጥቀም ተራ ኮይና ኣብ ሱረት الحجرات آية 13 أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله
الله أتقاكم إن الله عليم خبير او دق سبات كاب تبعتاينا نسيتين فطرناكم حزبتات قبيلاتاتن غيرناكم نحد حدكم انتي كتفالتو كابخاتكم اتلعول كبري ابقد ما الله زلوه اتي فرات الله زلوه ايو الله كل زفلتن زغنزبن ايو يبل الله عز وجل الله بزحنا دق سبات زفطره بزلا على ترجم زلوه متأثر نخلونا ايو بتعين سلمان من قدي سبقاوي زمدنانا نمحناز ايو ابزا سورة الحجرات آية 10 اتنري ابن تايديو الله احزابن قبيلاتن في اللاينت دلنا غيرو كم زفترنا ات في اللاينت في الليلات اب بحري دق سبات اب فطرت دق سبات كم سونه كالونا بان رئا نختفالطو يبلنا تلبسيان اتا مفلات بالدلا نعا دوتاون كنقبر اللينا كالونا بو نريو من يتبلصكم زبل حتوي من كم من يبلص الله بلنا له اتزبلص كابخاتكم اتفراحات زلو نا الله يبلنا نا الله فرحات زلو ما فرع عيبلني انا عيبلني تحت الزخيد نسباتن بخبرت بزل على خبرت دحزي زخون ود السب الله كفطر خلو نعو ذهبو علوكو اتكرم زبال اتلو الكبري لا أن ترجم هي بيزلخو كل ود السب زياون ترى خبرت يكون ترى كبرت ما هيركا سريكا صبوط اباي غيركا تطري ازلؤل كبرت زبلو زلخو جن رب العالمين مسفطرتكا نفسه كف ود السب كل ود السب ذهبوي مسب زلنا رخكم بار بزلؤل كبرت بوينا خنحوزا زقبا بزي قدس من امنتو عليتو قبيلو حبرو كابيمتيو هابتو دخنتو تمو بزي قدس عدميو بزا لؤل كبرت كركايو كتحاز زقبا شواعتي 4 أمر درجات ركب طعي رخكب إذا 4 أمر زيهم كابلا على درجة نقحت ناب عمق سنيت زلون متأساس الساقاقرو معبالي متأساس لك سبات زوكلو إيهم عمقت تقبارن وزئيت النمردة نوزئيتاو ركب قول في إيهم دم اسكخون ريو إذا خلا زيئة تابلا علي مفلات زبلنا الله مفلات زبلنا بسورة الحجرات نعا حجي بربعة مفلاتنا تقدم كفلي اتتحت خفلي مفلات نبولو نسو دك السبات بزعبا حد حدم كفالوت يقبع قنقوتاتهم بهلتاتهم تموكرتاتهم سؤنتاتهم زدليهم نقرات ناي زخونة سبات كتفلت يقبع نسو إدما كابدون قرنا أوتيو أبس أقم نخيتا أدتو عدل زخفتلك اتخلقاي نمرر ندال عنا نخيدالنا أبزي حجي كتدامى ملسيخا كتسامى معيخا كترأيخا كتداناقيخا قلت أفدر فرديكا مهابون كتوقريخا نخرخكباتكا بتقبابيخا خطحزو نختردع نعمق مردع نتقبر انتاي دبل حتو يكون كان تحتت انتاي لا سلام انتاي كم أقبر الله ويتقبر الله إلكا دحرتي تقبار في أمزلو زلو نايتسب نية ناوي خاطر الدعاء تفتن بسالسة دبنيا اتزمدنا نمهناسي دال علنا خيزلنا زمدنا تات مهناسي متئمماني قربتنا حبار تمكرو معباي نمفتاري سيدرابيتا وركد نمفتاري ننحد استأساسرو سبقاو زمدنا تات نمهناسي رابعي درجة بسلام نمتأسساري بكا حقوقها وتكلكا تأمنوا نفسها أب نفس تري إذن خركب دك سبات ناف سلاماوي حبراو منبر حبرت فتحي حبراو ربحا نخلونا إيوم أنا كنت نفس الحج نحن أتخيل نفسي كم تن نفسها تصبغ الدليلة نتخالو ونصبغ الدليلة كم تن نفسها
ሰብ ብፅቡቅ ተቕበለካ ንኻልእ እውን ብፅቡቅ ትቕበሎ ኣብዚ ደረጃ ነፍስኻ ኣብ ምስያት ኣብ ዝረኣኸላ ነፍሲ ጎረቤትካ ትርኢ ነፍሲ ኣሕዋትካ ትርኢ ነፍሲ ዕሩኽትኻ ትርኢ ነፍሲ ዝኾነ ሰብ ደቅኻ ደቅኻ ሰበይትኻ ሰብኣይካ ጓና ኣብታ ምስያት ክትሪኦም ኣለካ ከምቲ ኣቡና ኣደም ዝበልናዮ ምስያት ገርና ንዓና በኣ ድሪአና መን ዲና ንሕና ምስ ኣቡ ኣደም ከመይ ትረኽብና ኣባ ሓጎና እኳ እዩ ምኻቱ መሰረት ይኮኸቡ እዩ ኣቡ እኳ እዩ በቃ ኩላኽና ኮኸቡ ኢና ወላ ደና ሃዋውን ኮኸቡ እያ እኮ ስለዚ ዝኾነ ሰብ ኢኻ ንስኻ ከማኻ እዩ ዘመትካ እዩ እንታይ እምነቱ ብዘይ ይገድስ ንሱ ወዲ ካበይ ናይ ኮንቲነንት መፅኡ ካበይ ናይ ክፍለ ዓለም መፅኡ ብዘይ ይገድስ እንታይ ሕብሩ ብዘይ ይገድስ በዚ ከአቡና አደም መን አቦሎ ወዲ ከአቡና አደም እንዲ መፅኡ ስለዚ ከምኡ እንተኮይኑ ዘመትካ ማለት እዩ ምስ ዘመትካ ዘለካ ዝምድና በዚ ዝገለፅናይ ኣገባብ ድማ ርክብ ክኸውን ይግባእ ብሰላማዊ መንገዲ ንምትእሳር እዩ ውፅኢት ናይዛ ኣብ ላዕሊ ዝተጠቐሰ ብኣኽብሮትን ስኒትን ምትእማንን ዝልለ ናይ ምትሕባር ባሕሪ ኢኻ ትርኢ ሻምነይትን መጨረሻን ንትንታነና ልጓም ክንገብረሉ ትርጉም ርክብ ደቂ ሰባት ሰብኣዊ ርክብ ደቂ ሰባት ብቃላትን ብተግባርን ምልክታትን ኣቢሎም ትርጉም ስምዒታት መምርሕን ብምክፋል ኣውንታውን ኣሉታውን ምትእሳር ዝፈጥሩሉ መሳርሒ እዩ መሳርሒ ዕላማ ኣይኮነን ርክብ ደቂ ሰባት ንርክብ ህይወት ደቂ ሰባትን ብኣውንታውን ብኣሉታውን ዝቕርጽ ተግባር እዩ ኣብ ዘለናሉ ዓለም ኣብ መጻኢ ዓለምን ንተሓታትነት ክስራንን ዓወትን ዘጋልጸካ ንሕና ደቂ ሰብ ተማሂርና ተሞኪርና ንውንኖ መሳርሒ እዩ ያ ረብ እቲ ንፈልጦ ነተጎረግበረና ያ ረብ العالمين ዓለም ብዘይ ፍልጠት ህውተታ እሞ ካብቲ ዝለገስካሎም ፍልጠትካ ካብኣቶም ግበረና ንኸምኦም ዝኣመሰሉ ንኽተል ግበረና ምስ ሰብ ዘለና ርክብ በዚ ገባብ ንሕዞ ግበረና ንኹሉ ጽቡቕ ንምነ ብጽቡቕ እንተሓበር ግበረና ያ ረቢ العالمين ኣብዛ ዱንያ ብዙሓት ንፈትዎም ስድራ ቤትና የዕሮክትና ኣዝማድና ቀረብትና ምስኻ ዝተረኸብሎ እሞ ኣብቲ ዝበለፀ ቦታኻ ኣንብሮም ያ ረቢ العالمين ብዙሓት ንፈልጦም ጥዕና ዝወሓዶም ኣለዎ እሞ ያ ረቢ العالمين ጥዕንኦም መለሰሎም ቃንዞኦም ኣቃልለሎም ነቶም ቀረብቶም ድማ ረቢ العالمين ኣኽእሎ ይሃቦም ንኹላህና ድማ ብዱዓና ኣይንረስዕ ንዝሓመሙና ያ ረቢ العالمين እዚ ዓለም ናታ ፈተነታት እውን ኣለዋ ብጥዕና ትፍተን ብዝኾነ ነገር ትፍተን ተዓለም ኣብ ትፀበካ እዋን ዓይን ዕንቀብ ዝኾነካ መኽረጅ ከም ዘሎ ተስፋ ከም ዘሎ ንነፍስና ኹን ንኻልኦት ኣብነትን መዓትን ሓለይትን ንኹን ያ ረብ እቲ ንብሎ ግበረና ኣሚን ያ ረቢ العالمين إن شاء الله أبز متسئ بخالق كنرحب نتمنى السلام عليكم ورحمة الله وبركاته سلام